تمام عزادارانِ بادشاہ سخی حسین علیہ السلام کوں میں حقیر فقیر سید دی طرفوں اڄ دی رات مبارک ہووے۔ ڈھیر لمبا نہیں تھیوݨا بابا، ڈھیر سارے ݙیہاڑاں دے سفر دے تھکے ودے ہیں۔ ضیاء لات دا ساݙا سنگتی ہے مبارک خان، مولا زندگی دراز فرماوے۔ جتنے سردار آئے ٻیٹھن، مولا انہاں دی زندگی دراز فرماوے، خوشیاں تہاݙے نصیب ہوون۔ اگر اجازت ݙیو تاں ہک ݙو شعر جیڑھا پکائی ودے ہیں تہاکوں سݨاؤں بابا۔ مہربانی۔ حیدری۔ یا علی، بڑی مہربانی۔ تہاݙیاں دعاواں دا صدقہ ہے جو کجھ وی ہے۔ تے ڈائریاں دے نو ݙیکھو، اتھاں مصائب لکھا ہویا بابا۔ جیسے کیسے او تھوڑی جئی میں یاد ودی ہے، تہاکوں سݨیندے ہیں۔ پڑھوں بابا قصیدہ، اجازت ہے؟ بادشاہ حسین علیہ السلام دی عزت عظمت دا قصیدہ، ٻیٹھے رہو بھائی، ݙیکھو۔ جناب حر علیہ السلام دی عزت شان دا قصیدہ۔ میں آیاں تے حکم ݙتا نے بھئی او قصیدہ لازمی پڑھݨے۔ اگر اجازت ݙیو تاں پڑھوں میں قصیدہ۔ 10 محرم 61 ہجری، جمعے دا ݙیہاڑا، زخمی حر بادشاہ حسین دی پاک جھولی۔ بادشاہ حسین دا ہک طویل خطبہ ہے۔ پڑھے لکھے احباب ٻیٹھے ہو۔ بادشاہ حر دے پاسے ݙٹھا تے ݙیکھ کے فرمیندن، حر اگر توں آکھیں تیکوں صحت یاب کر کے تیݙے قبیلے بھیڄ چھوڑاں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ واہ واہ نہ کریں، میں بھل وینداں۔ اگر توں آکھیں تیکوں تیݙے قبیلے بھیڄ چھوڑاں۔ حر آہدے، نہیں مولا۔ بادشاہ فرمایا، میݙو ݙیکھ، میں حسین ہاں، میں فرد ہاں، اگر توں آکھیں اتھاؤں تیکوں جنت بھیڄ چھوڑاں۔ مہربانی۔ اتھاؤں تیکوں جنت، سردار حیدر خان ممتاز جیویں، اتھاؤں تیکوں جنت بھیڄ چھوڑاں۔ حیدر خان تھوڑا جیہا انج تے تھیویں۔ اتھاؤں تیکوں جنت بھیڄ چھوڑاں۔ میݙو ݙکھائے بھائی، تیکوں اتھاؤں جنت بھیڄ چھوڑاں۔ گوہر حر آہدے، نہیں مولا۔ امام فرمیندن، توں چاہندا کیں؟ توجہ، توں چاہندا کیں؟ ہݨ چاچا جیڑھی حر نے ڳالھیں کیتیاں، اوندا ناں ہے قصیدہ۔ آ بابا، آ، آ، آ۔ تیݙی زندگی دراز ہووے۔ پئے حیدر خان کوں نہیں وے ݙٹھا ہویا۔ ہاں، میݙا تاں بابا ہے، پیو ماء ہے، چاچا ہے، وݙا ہے، ضیاء لات دا سنگتی ہے۔ مولا انہاں دی زندگی دراز فرماوے۔ پڑھوں بابا قصیدہ۔ امام فرمایا، توں چاہندا کیں؟ حر نے جیڑھیاں ڳالھیں کیتیاں، او قصیدہ پڑھدے پئے۔ سݨاؤں بابا۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ ایہو جملہ ہے جیندا لطف ہے، یہی کافی ہے۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ گناہگار کو، خطاکار کو شہادت کا رتبہ ملا، یہی کافی ہے۔ مہربانی جی، بڑی مہربانی۔ گناہگار کو، خطا کار کو شہادت کا رتبہ ملا۔ یہی، آ جیویں، یہی کافی ہے۔ میرو ݙیکھݨے بابا، بابا طاہر سائیں تھوڑا جوڑے۔ یہی، اچھا، یہی کافی ہے۔ بادشاہ فرمایا، ہور قبر دا ݙر ہووی، حشر دا ݙر ہووی، میرو ݙیکھ، میں حسین حاضر ہاں۔ میں حسین حاضر ہاں۔ ہور مسکراݨا ہے تے بادشاہ حسین دے پاسے ݙیکھ کے آہدا ہے، نہ قبر کا۔ چلو مبارک خان، میں ڳالھیں چھڑیندا پیاں، میں چھڑیندا نہ۔ تیر لڳا ہویا ہئی حیدر خان، حر دی پیشانی اچ۔ بادشاہ حسین نے او تیر کڈھا تے اپݨی ماء سیدہ دے ہتھاں دا سیتا ہویا رومال حر دی پیشانی تے ٻدھا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ پیشانی تے بابا ٻدھا۔ حر مسکراݨے تے بادشاہ حسین دے پاسے ݙیکھ کے آہدے، بادشاہ، جیڑھے ٹائم the اے رومال میرے متھے تے ٻدھا وے، میکوں جنت پئی نظر آندی ہے۔ بادشاہ فرمایا، ہور قبر دا ݙر ہووی، حشر دا ݙر ہووی، میں حسین حاضر ہاں۔ مسکراݨا ہے حر تے بادشاہ حسین دے پاسے ݙیکھ کے آہدا ہے، نہ قبر کا، نہ حشر کا، نہ ڈر ہے، نہ فکر ہے، تو نے باندھا ہے جو سر پہ، بس اس کا ہی اثر ہے۔ صلہ مجھ کو ہی مل گیا ہے، صلہ مجھ کو ملا ہے، زہرا سے مل گئی دعا، یہی کافی ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ بھلا ہووی بابا، زندگی دراز ہووے۔ یا علی، یا علی۔ اچھا جی، تے اگر ایں توں وزنی شعر ہووے تاں مقرر دے علاوہ دعا کرݨی ہے، کیونکہ میں اپݨا ٹائم ہی بچاواں، میں ڈھیر سارے دیواناں دا تھکا ہویاں۔ اے تیݙی محبت ہئی، میں آ ڳیاں۔ تے میݙے بعد میں توں چنڳا پڑھݨ آلے ٻیٹھے ہن، تہاکوں ہر لحاظ نال خوش کریسن۔ 10 محرم، بادشاہ حسین دا ہک طولانی خطبہ ہے۔ بادشاہ نے خطبہ تلاوت فرمایا، اللہ لعنت کرے شمر کمینے تے۔ 14 دا زوار ہاں، جھولی چائی کھڑاں، جیڑھے ڳئے وے مولا ولا گھن ونڄے۔ جیڑھے نیوے ڳئے مولا ایں سال تہاکوں اپݨی نگری ݙکھاوے۔ اللہ لعنت کرے شمر کمینے تے۔ خنجر چا کے اتھائیں مبارک خان ݙتا، بادشاہ حسین ٻیٹھے ہن۔ کمینہ آہدے، حسین، تیݙے سڄݨ ٹر ڳئن، سر جھکا، سر جھکا۔ ہݨ جیڑھا جشن مناوݨ آیا ٻیٹھا ہے، او میݙی ستر پچا ونڄے، میں ذاکری نہ چھوڑ ݙیواں۔ سر جھکا، سر جھکا، سر جھکا، سر جھکا۔ جݙاں بار بار آکھے، سر جھکا، سر جھکا، اوں ویلے بتول دے چن دے چہرے تے جلال آیا تے ایندے پاسے ݙیکھ کے آہدے، سݨ ظالم نہ جھکا ہے۔ مہربانی، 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 مہربانی۔ حیدری نہ جھکے گا سر سجدے میں کٹے گا۔ کربل پہ سب کی نگاہ ہے، نبیوں نے یہ کہا ہے، ایسا نمازی کہاں ہے، ایسا نمازی کہاں ہے، جس کو کہے خود خدا، یہی کافی ہے۔ اچھا۔ یا علی۔ ہے ان کی ہستی کا، بڑا مقدر ہے ان کی ہستی کا، جن کو بھائی امام کہتا ہے اور سلام واہ، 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 واہ۔ بڑی مہربانی، مبارک خان راضی رہسے۔ ٹافیاں آلا جیویں میݙے بعد سٹے ہن، میں ہک ٻیا شعر پڑھݨے تے اوندے بعد طالب دعا۔ بادشاہ حسین علیہ السلام دی عزت عظمت دا قصیدہ پڑھوں بابا، اجازت ہے؟ ہر حلالی نے چین پایا ہے، اڄ مولا حسین آیا ہے۔ ہر حلالی نے چین پایا ہے، اڄ مولا حسین آواز کھولے بابا۔ ہر حلالی نے چین پایا ہے، اڄ مولا حسین آیا ہے۔ ہر حلالی نے چین پایا ہے، اڄ مولا حسین آیا ہے۔ عرش اعظم پہ جس کا سایہ ہے، اڄ مولا حسین آیا ہے۔ بڑی مہربانی، زندگیاں دراز ہوونے۔ بادشاہ حسین جو آئے، خوش کون کون ہے؟ سݨا بھئی، موج دل کے اندر ہے، رقص میں قلندر ہے، آ گیا جو دین کی بقا حسین ہے۔ موج دل کے اندر ہے، رقص میں قلندر ہے، آ گیا جو دین کی بقا حسین ہے۔ آج مصطفیٰ خوش ہے، بلکہ کبریا خوش ہے، آج ہر زبان پر صدا حسین ہے۔ آج مصطفیٰ خوش ہے، بلکہ کبریا خوش ہے، آج ہر زبان پر صدا حسین ہے۔ سارے نبیوں نے سر جھکایا ہے، اڄ مولا حسین آیا ہے۔ بڑی مہربانی، زندگیاں دراز ہوونے، نسلاں آباد ہوونے، خوشیاں نصیب ہوونے۔ باقر خان، بادشاہ حسین نے 10 محرم کوں اپݨے نیزے دے نال ہک حد مقرر کیتی، حیدر خان۔ تے عمر ابن سعد دے پاسے لے کے آہدن، تیݙے 9 لکھ اچوں ہک بندہ اے حد پار کر آوے، میں حسین بیعت لکھ ݙیساں۔ میں حسین بیعت لکھ ݙیساں۔ اے ݙیکھ کے آہدے، حسین تیݙا رہ تاں کوئی نہیں ڳیا، توں کر کیا سڳدا ہیں، تیرے اختیارات کیا ہن؟ اکبر دا بابا ایندے پاسے لے کے آہدے، ہاں میں تیکوں ݙساواں میں کر کیا کیا سڳداں۔ بستیوں کو بر کر دوں، آسماں میں در کر دوں، چاہوں تو سبھی کو جہنم میں ڈال دوں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بستیوں کو بر کر دوں، آسماں میں در کر دوں، چاہوں تو سبھی کو جہنم میں ڈال دوں۔ مجھ میں خون حیدر ہے جو کہ فاتح خیبر ہے، اپنی ایک انگشت سے زمیں اچھال دوں۔ مجھ میں خون حیدر ہے جو کہ فاتح خیبر ہے، اپنی ایک انگشت سے زمیں اچھال دوں۔ میں نے رب سے وہ رتبہ پایا ہے، اڄ مولا حسین آیا ہے۔ میں نے رب سے وہ رتبہ پایا ہے، اڄ مولا حسین آیا ہے۔ یا علی، یا علی۔ بڑی مہربانی۔ ہک میکوں حکم ݙتا نے بابا، بھئی بزرگاں آلا قصیدہ، اوندی ہک سطر پڑھدے ہیں تے یا علی، یا علی۔ پڑھوں بابا قصیدہ، اجازت ہے؟ استاد ہوݨاں دے راندے ہن، اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن، اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن، اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن، جنہاں ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے ہن، جنہاں